ترى اللي يشوفكم ما يقول عنكم عيال عم. يا بنت عمي وش اساوي؟ اخوك يتشاطر علي يقول انه قدي. اي اتشاطر عليك عشان اشفق عليك لانك ولد عمي تقول تشاطر؟ يلا تلقى هشال على هون. ساجر كفى. اي بالله كفى، رجل حسايب بنت عمي بس. حنا مش ولاد عم، حنا اخوان. تعال يلا. هلا سنود يما. حسايف وكاد سمعت الهرج. سمعت. ما دام سمعتي انا ما انا موافق. انت مالك شور وابوي موجود. مالي شور وابوك موجود؟ طيب انا ما انا موافق، وامي بعد ما هي موافقه. ساجر لا تقهر اختك، انا موافقه. هالشال نشمل عيال. يعني انا ما انا نشمل عيال؟ انت بعد نشمل عيال، عقبال ما افرح بيك وبعروسك. يلا يا رب. تسلمي تسلمي يما. انت اخوي الغالي. مبارك عليك. مرني موافق إلى بعد ما رد من القنيص. وش تقنص؟ أرانب؟ هذا الوجه الزين ينقنص له أرانب، هذا الغزال ينقنص له غزال. لا تطولوا الغيبة. أقلعه من وجهك وترتاحين منه. الله يبارك بك يا عمي. علامك يا اخوي. صدري ضايج، ودي ترخصي طال عمرك. انت دوم صدرك ضايق وكاد بدك تروح للقنيص. قطت ايام. اسمع، انت لزوم تجوز لانه الحرمه تهدي بالك. يما إن كان بخاطرك بنية من الديرة دلني عليها لجل أخطبها لك. علمتك يما ما وافقتي. أي بنت غير فهيدة. ودي أروح للصيد. مثل ما ودك مثل ما ودك. حين تعاود تعلمني أي بنت غير فهيدة أطلب. سيونة لعيناك. أشتاق لك وانت بوجهي، واشتاق لك وانت بعيد. أشتاق وأظل أشتاق وعد الأيام لين ما تعاود. فهيدة هيدا هي اللي تسرق الخفوق يوم مر طاريها. أترجاك يما، أترجاك، ما ودي تزعلي مني، ما ودي تزعلي مني. مير أنا أزعل من روحي، إيه أزعل من روحي، وأطق أطق من قهري، أطق من قهري، أطق من قهري، أطق من قهري. شافي وش فيه؟ علامك تحاجي روحك. مالك صالح؟ وش هالسالفة؟ تخبي عن ولد عمك؟ وش فيه؟ شافي فك عني. بالله من الشيطان الرجيم. ماليك وصفوك انت اخوك بليله واحده وانت طق من من اللي قابك ما تطق من قهرك. انت واخوك بليلة واحدة، واقيم الافراح حول كامل باذن الله. غزال عليك فيه، عليك فيه. هي هذا شرد. وش هالزول؟ معانا رفق يا خوف قلبي يريد يقنص الغزال قبلنا. ايه اذبحه. مش بلاكن تذبح رجل عشان غزال. ايه وات حسايف بغزال. عسايف تستاهل غزلان الدنيا كلها. ايه غير حاول تقنصه قبله. ها؟ وين ودك تروح مني؟ علامك وش بلاك؟ ذبحت الرجل، ذبحت الرجل يا ساجر. خلنا نشوف وش بلاه. كود اني ما صبته، ما صبته. يا جهة البلاء، ايش اللي صار هذا؟ يا رجل، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. يا رجل رد علي يا رجل. لا حول الله يا رب. ساح تعال تشايله، تعال بيه النفس بيه. يلا يلا على مهلك، على مهلك. شيل معي، شيل معي. طيب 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 شيل معي، شيل معي، ناخذ الديرة. يلا ما في وقت. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. يا ساتر يا رب. يبا ساجر وهشال عودوا من القنص ومعاهم صويب. يا جهد البلاء، يا جهد البلاء، الله من فين تلبخت؟ على مهلك، على مهلك، على مهلك. يلا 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 على مهلك. على مهلك، على مهلك. يلا خير. السلام عليكم يا عمي. السلام. على مهلك يا الاخو، على مهلك. يا رب الطف، الطف يا الله. يا جهد البلاء. على مهلك يا اخو. وش اللي صار؟ وش اللي صار؟ ايدي ايدي. فك يا فك. لا قوة إلا بالله العظيم. فك فك. الطف يا رب، الطف. علامها الشيخ، علامك يمه، ما انت على بعضك. سراج طلع خاطره متكدر. اي يمه، هذه مي اول نوبه يطلع وخاطره متكدر، دوم يطلع وخاطره متكدر. هالنوبة قلبي ما هو مطمن. اسمع يا الشيخ، انا رايي حين يعاود نشوف له وحده من العرب نجوزه. ها، خلها تربطه بوتاد البيت حتى لا يطلع عبد. تجوزه وانت؟ انا يمه الجيزة ما هي عبالي. ما يصير، انت شيخ ولزوم تكون ببيتك حرمة. يا هداك الله يمه، انا تجوزت من الحريم 3، ولا واحدة منهن خلفت لي عيل. يجوز يجيك العيل من الرابعة. قلت لك انت شيخ. قلبي نار على سراج. عسايف يبا، اغلي شبه ودبس مشان يلحم الجرح. تامر. شيخ لافي، لا تواخذوني، خلكم خلكم. تعال هاي يا لبوك. علامة الشيخ. دز رجال يدورون اخوك. يا هداك الله، اخوي مو عيل صغير وتايه بالبراري. قلبي ما هو مطمن، احس النار شاعلة بصدري. زين زين، عيني خير يما، تطمني. ارجاك يما، ارجاك يما. إن ما عاود الليلة باكر مع الضوء أدز رجال يدورونه. فوت ارتاحي يما يا الشيخة، ارتاحي يما. أبوي قهوة يا أبوي، يلا نشاب. تعرفونه؟ لا يبا. لله يا عم. منع. تريح يا وليدي، تريح. من انت؟ من ايات عرب؟ اخوي الشيخ لافي، اخوي الشيخ لافي. وش يقول؟ اخو الشيخ لافي يا عمي. اخو الشيخ لافي. الله فيت البخت. قوتش المزيونة. قويت. حين يشفى الصويب بإذن الله الوجه منا عليكم. بعون الله يشفى. اغس اغس يا عسافة، وش السالفة؟ وش السالفة؟ أشوف أرجال كلها تطلع تدور أخو الشيخ، تقول عيل صغير. اغس يا شافي شافي، سراج له عيل صغير ولا يتوه، مرطول الغيبة، وهذا شيء عادي يغيب مثل كل هالناس اللي تطلع وتغيب. مرة الشايبة طلبت من الشيخ لافي انه يدز رجال وراه. بعد يقول لك الشايبه طلبت منه، يعني حنا نطيع امر الشايبه، نطيع الحريم. اخس يعني ما ظل غير نجيب الحطب من المحطاب ونجيب المية من النبعه. اقصر الهرجة شافي، انت تعرف ان الام ما يتطمن قلبها الا لما يكون ولدها قدام عيونها. يا عيب والله، يا عيب يا عيب على الرجال اللي تحكمهم حرمه شايبه. ومتى ان شاء الله وتكون تطلع وتدوروه؟ ها ليه هو انت من غير ساية ما ودك تطلع معنا؟ طلعت روح ان شاء الله، اطلع ادور عيل صغير ادوره. لا بالله انا اقعد وانتوا روحوا دوروا، اقعد اتفرج عليكم شو نطيعوا مثل نعاج يا نعاج. على كيفك يا روح روح اطلع على كيفك، امشي امشي. التالية اقعدوا اقعدوا يا رجال. قهوة رجال، قهوة رجال يا ولد. وشوف الزاد. شايبة تعمل اخس. الله يرحمه. الله من جهد البلاء، الله يستر من تهليها. لا حول ولا قوة إلا بالله. يا مهون البلاء. وش اللي يصير يما؟ إن مصلحه تشتعل نار الحرابة، والنار يوم تشتعل ما يطفيها إلا الدم. يمه نامت يمه. عقلي ما هو معي، ما أنا شايفة شيء. يا هداك الله يا ملافي، أنا دزيت رجال يدورونه وإن شاء الله إنه يعاود وتكحلين عيونك بشوفه. أمس حلمت إنه غراب يبني بيته فوق البيت. هداك الله يمه، يبعد جدي عيني خير. ما أشوف الخير إلا حين يعود أخوك. تطمن يمه، إن شاء الله يعاود. توكلي على الله يمه، البركة. نصعب الصلح طال عمرك. ننصى الشيخ عازم يتوسط بالصلح بيننا وبين لافي. اللي عنده غير هالراي يقوله. ما شور يا عمي وانت موجود، الراي رايك. توكلنا على الله. فوتي فوتي بالعيون لفانا ضيوف. يا هلا يا هلا. السلام عليكم. عليكم السلام ورحمة الله. هلا هلا هلا. إني ناصيك يا الشيخ. وصلت، حياك الله. حول. كفو والله كفو. تسلم يمينك، قهوة رجالي. أقول يا ولد عمي، ما بعلوم عن إسراج؟ الغايب ما لك غير شوف وجهه يا ولد عمي. للحين الرجال ما عاود، وحين يعاودوا نعرف كل شيء. أي يعاودون بإذن الله، يعاودون وما تسمع غير العلوم اللي تسرك بإذن الله. الله يسمع منك. عساه ما يلفي، وعساك ما تشوفه بعيونك مرتين ثانية، والعقبة عندك بإذن الله. يا هلا يا هلا ولد عمي، يا هلا. ولي مهلي ما يولي. اي والله. الهوى دايمة. ها يا شيخ، وش طلبتك؟ طال عمرك ودي تسعى بالصلح بيني وبين لافي. ولدي ذبح أخوه بالخطأ. لا لا يا جهد البلاء، كانها بالخطأ هاي نبعون الله. وش هالبلية؟ شاء الله انهم يقبلون بالصلح يا ولد عمي، ان شاء الله. ونرفضه. نرفضه؟ الحرابة أو الثار. أنت لزوم تحترس، تحترس على روحك وما تطلع برا الديرة. وأنا بإذن الله هظل مرافقك ليل مع نهار. الله يستر، الله يستر. الله أكبر، وش اللي اسمه يا الربع؟ أخوي انذبح. من اللي ذبحه؟ اقعد يا شيخ لافي، اقعد اقعد، الله يهداك. أنا جيتك أسعى بالصلح، والصلح خير. صلح؟ أقول لك أخوي انذبح وتقول لي صلح؟ أخوك انذبح رحمة الله عليه، غير الصلح لابد منه. الصلح خير. لله دم سراج ما يضيع هدر، وثاره برقوبنا جميع. اي بالله ناخذ بثاره، بطخ البارود وطق الرماح. اسكت، دم ولد عمنا ما يروح هدر. اسكت انت وياه وبعدين معك. يا الربع اسمعوني زين، ترى فورة الدم والغضب يعمن البصر والبصيرة. يا شيخ لافي، ما حنا وجه فشل عندك، سوى دينا تلزمنا بالصلح. ادهمان بوجهي يا الربع. ما يغسل الدم غير الدم، وما نقبل، ما نقبل. لله ما نقبل، ما نقبل. اسكت انت وياه. يا شيخ لافي، حقك يصلك وافي، اللي تريده عندي. أنا أبنى بيت هنا بديرتك، وأجيب لك وجوه العرب كلهم جاهلك، وتاخذ حقك اللي تريده. وميعادنا عقب أسبوع من الحين، والباقي عندك. شيخ اللي ما ياخذ بثاره شيخ، لا بالله ما هو بشيخ، ما هو بشيخ ابد. يريد ياخذ ماله حلال بدل دم اخوه. يا حيف، يا حيف على الرجال، يا حيف. اخس اخس، والله والله ما اقبل والله. ودم ولد عمي ما سامح بيه ابد ابد. يا شافي يا شافي، ارخي حزامك شوية. الشيوخ اتفقوا على الصلح، ويوم انه الشيوخ يتفقوا على شيء ما يطلع لحد غيرهم انه يبتع بي شيء على خاطره ابد. لا والله ما يصير هالهرج، ما يصير. باشر العربان كلها تطمع فينا، يذبحونا بالثرعاج. يا حيف، يا حيف على الرجال، يا حيف، يا حيف على الرجال اللي تقعد وتصك كتوفها عن الثار. والله ما يصير. ما ظل رجال بالديرة ياخذون ثار ولدي. تريد تصالح وتنسى دم اخوك؟ اخوك اللي ما لك غيره. يمه والله ودي طقه من القهر، والله ماني عارف وش اساوي. يمه يمه والله الموت مهابه وانا درباتك، والله مسأل عن روحي، لكن يمه وش اساوي؟ علميني يمه، انت شيخه وحرمة شيخ وأم شيخ بعد. هذه يمه ما يصير، الوجوه اللي جت ما يصير تقطع. يمه انت تعرفي بالعادات، اقلاهم من روس النبع، اقلاهم منقع دم. شيوخ مشايخ اللي جوني هذول ما هم وجه فشل يمه. بعدين وش اساوي بعدين؟ اصير سالفه بين العربان يقولوا لافي يقطع وجوه يمه. يمه يا ملافي، الدم لنسال ما يوقف أبد، يظلاه لولد الولد. وأنا ما أريد العربان يذبحوا بعضهم. فهمتي يمه؟ فهمتي؟ وأنا ما سامح بذباح ولدي. يا لا في قلبي صويب سلاح متقطع من معاليك، سراج عني تعدى وراح، خلالي الهم والضيق، خلاني طير كسير جناح، خلاني طير كسير جناح. ما طيق أنا صلح، ما طيق، ما طيق أنا صلح، ما طيق. والله يا ولد عمي ما ادري وش اقول لك، لكن والله ما لنا خاطر بالصلحه هذه كلها. اهدى اهدى يا شافي، اهدى. يا ولد عمي شلون اهدى؟ الصلحه هذه قلة هيبة. اسكت اسكت. يبنون بيت الصلح ويدفنون قلب وحده. يا ويل ويل يا ويل يا ويل يا ويل ويل يا ويل يا ويل يا ويل يا ويل. حيف والله. اسمعوا يا الربع، الحاضر يعلم الغايب، ما اريد احد يتوخر عن الصلحه، وخصوصا انت يا شافي. وما اريد اسمع كلمة تعذر. سويتها وما جيت لخلك سالفة بالعرب كلها. قوت يا زينة الزينات. قويت علامك توخرت علي. توخرت؟ توخر الموت عليك يا بنت عمي، توخر الموت. وش اللي يصير بينا يا ولد عمي؟ ما ظل بيها يا بعد عمري، ما ظل بيها. بإذن الله بعد الصلح نكد الجاهة ونقرب البعيد، ونقلب الأحزان أفراح، ونزيد الملح ملاح. يا زين هرجك. انت اللي تخلي الهرجة يطلع من اثمي ما ادري شلون. تدرين غير اصير شاعر واقول بيك القصايد يا بنت عمي. ولد عمي، ولد عمي لافي، الشيخ لافي، وقط راسي ويرميه لطيور الفلا. لا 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 يا ولد عمي، لا يا شيخ، قط راسي. أنا لحمي مر، أنا لحمي قاسي، أنا لحمي ما يصير شواية. أنا شافي شافي، وأوريك من هو شافي. أوريك. اوريك. والله والله والزمان يشهد لا تشوف عاير شافي. يا شيخ دهمان، إن جيت تدور الصلح مع الشيخ لافي، والشيخ لافي مكثور الخير، استجاب للصلح وما رفض، لكن لافي له حق عندك. وش قولك بحق لافي؟ يا الربع، يا وجوه الخير، ترى أنا أقر وأعترف إن ولدي ساجر قتل أخوك سراج يا لافي، وسراج عندي وروحي بين يديك. إن ردت تذبح هذا حقك، وإن ردت الفدية ترى أنا سداد، والقول قولك يا لافي. عينت سراج؟ عينت سراج؟ عينت سراج؟ بيدي الحديدي وانا ذباحه. تدفع الدية؟ أدفع اللي تريده يا لافي بوجه الشيخ عازم. عندك غرة ميدة حليلة ليه على سنة الله ورسوله. عندي. عندك 100 ناقة واضحة؟ عندي يا لافي. عندك 100 نعجة مع راعيها؟ عندي. عندك فرسين أصايل؟ عندي. عندك بارودة وسيف؟ عندي. قم، وأنا معفيك من 100 ناقة واضحة. قومتني يا لافي ب100 ناقة، باش تقعدني؟ عافيك من النعاج وراعيها. يا شيخ لافي، مكثور الخير، لكن وش عندك كرامة لله ورسوله؟ لا إله إلا الله، محمد رسول الله. عافيه من راسين الخيل. زين، وش عندك كرامة لصاحب البيت؟ عافيه من البرودة والسيف. غرة الميتة يا عمي، غرة الميتة. الشال ما نقدر، فات الفوت. والله ما ادري وين صارت هذه. وشو ما شو وشو ما شو. شيخ يبدل دم اخوه بحرمه. اعوذ بالله من الشيطان. وين صارت هذه؟ وين صارت؟ كود الله يرزقه بالعيال. ما يضني ما يضني، تزوج 3 حريم قبل هيك وما ضني، ما يضني. عسى الله ينطيها النوبه، الله كريم. وانت ليه ما تضنين انت؟ ليه ما تضنين انت؟ صغيره على الهرج؟ الامر بيده وحنا عبيده. هو العالم منه السبب. اقول وش مقصودك من هالهرج؟ الله هو العالم من هو السبب، يعني يجوز ما هو انت وكادنا. اقول ما ادري، انا انت، انا قلت الله اللي يعلم. ما تدري. تدري وش بخاطري؟ وش بخاطري الحين امسكك هيك واحوس بيك الساحة هذه كلها هيك وبلا عقال ما خلي ما تدري من السبب. ها ما قومي، ما اريد اشوفك قبالي، قومي من هان. أنا أروح غرة ميدة يبا؟ أنا بنتك حسايف، بنتك حسايف يبا، أتزوج غرة ميدة؟ ساجر، أنا أختك حسايف، أروح غرة ميدة؟ أفديك بروحي يا أخي، أفديك بروحي. تسلم روحك يا أخوي، تسلم روحك يا النشمي. أنا أتزوج غرة ميدة؟ وأنا إيش طالع بيدي؟ إيش طالع بيدي؟ ليه تقبل؟ يا بنيتي هذه السوادي. أنا ما أقبل، ما أقبل. الله هداك، هذا هرج رجال ما هو لعب عيال. حنا بوجه الشيخ عازم ما نقدر نقطع وجهه. يا ويلك يا حسايف، أنا أتزوج غرة ميدة وأروح لديرة غريبة أعيش فيها بذل ومهانة؟ منقل الحطب ولا أحلي بنوق ولا أطحن الحب. يا بنت الأجواد، أي شيء تطلبه أمي منك تساوينه. وين رايحة؟ ودي ارتاح. ترتاحين بعد ما تخبزي. يلا. همش. لا يا خيه، لا يا خيه، ما عاش هلا يذلك ويهينك. وش طالع بيدك يا اخوي؟ وش طالع بيدك تسوي يا اخوي؟ يا فينة بختك، يا فينة بختك يا حسايف. يا ويلي يمه، يا ويلي يمه. حسايف راحت أيامي حسايف، مثل مهر على جرف مهايف، تقنطر حظنا وقفة سعدنا، ودفنا حبنا والكل شايف. سراج غدا رحمة الله عليه، ولافي الشيخ ما عنده عيال، ما يضني. اي وانا ما عندي عيال، لزوم يكون عندي شربة عيال. مير الشيخ لزوم يهف من وجهي. الشيخ سقط، سقط من عيون الرجال يوم انه بدل دم اخوه بحرمه. سقط ولزوم يسقط وبعد يسقط، ما يظل احد يهابه او يحسب حسابه. عليا علامك. اسمعيني زين، الليلة ودي سربة عيال. ويش؟ اقول لك الليلة ودي سربة عيال، ولا والله هردك البيت هلك. سامحيني يا خي، سامحيني. أودعتك عند اللي ما تضيع عند الوداع يما. بمان الله يا حبيبتي. بمان الله. بمان الله. بمان الله. حسايف،